እዝ መጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትገቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደግቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ሰላም ከመይ ትውዕሉ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ሎሚ ንኻልኣይ ግዜ ተመሊስናኩም ኣለና ንሓድሽ ሓበሬታ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ሙዚቃ ናባኹም ክንምለስ ኢና ምሳና ጽንሑ መስትያት ቤትና ካብ ኑርንበርግ ጀርመን ዝፍኖ መደብ እዩ ኣብ ኢትዮጵያ ኣብ ትሕቲ መሪሕነት ኣብዪ ኣሕመድ ስልጣን ተቆፃፂሩ ዝርከብ ሰልፊ ብልፅግና ከም ክፋል እቲ ኣብቲ ሃገር ብሽም ለውጢ ዝገብሮ ዘሎ ምንቅስቓሳት ዝነበረ ናይ ብር ባጤራ ክቕይሮ ምዃኑ ዝገልጽ ሃንደበታዊ ሓበሬታ ኣብ መራኸቢ ብዙሃን እቲ ሃገር ሎሚ ዕለት 14 መስከረም 2020 ክጋዋሕ ውዒሉ ኣሎ እዚ ሃንደበታዊ ለውጢ ናይ ባጤራ ምስቲ ቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ብውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ሙሉእ ብምሉእ ቁጠባውን ፋይናንሳውን ንጥፈታት እቲ ሃገር ንምቁፅፃር ኣብ 2015 ዝወሰዶ ስጉምቲ ብብዙሕ መልክዑ ዝመሳሰል እዩ ነቲ ኣብ ኢትዮጵያ ንለውጢ ባጤራ ብዝምልከት ዝወፀ ሓድሽ ሓበሬታ ቅድሚ ምርኣይና ምልስ ኢልና ነቲ ኣብ ኤርትራ ኣብ ዓመተ 2015 ዝነበረ ሃዋህ ምቕያር ባጤራን ዕላምኡን ፅሙቕ ብዝበለ መንገዲ ክንርኢ ኢና ኣብ ኤርትራ ዋላ እውን ባጤራ ከም ዝቕየር ገለገለ ፅንፅንታይ ስማዕ እንተነበረ ኣረጊት ባጤራ ብኻልእ ሓድሽ ንኽቕየር ብወግዒ መምርሒ ዝወፀ ግን ኣብ ሕዳር 2015 እዩ ነይሩ በቲ ዝወፀ ትእዛዝ መሰረት ድማ ህዝቢ ኣብ ኢዱ ዝነበረ ኩሉ ጥረ ገንዘብ ብናይ ሸርፊ ለውጢ ሓደ ናቕፋ ብሓደ ናቕፋ ኣብ ውሽጢ 6 ሰሙናት ንኽቕይሮ ተነግሮ እዚ ናይ ባጤራ ለውጢ ግርህ ኢሉ ንዝረኣዮ ሰብ ዝኾነ ይኹን ሸርሒ ዝነበሮ ኣይመስልን እዩ ነይሩ ኣብ ተግባር ግን እዚ ባጤራ ናይ ምቕያር መደብ ነቲ ብሕቡ ኣብ ኢድ ትካላትን ግለሰባትን ተኸዚኑ ዝነበረ ገንዘብ ከምዘይነበረ ንምግባር ተባሂሉ ዝተሃንደሰ ህግደፋዊ ተንኮል እዩ ነይሩ ከም ውፅኢት ናይዚ ድማ እቲ ንዓመታት ብብዝሒ ፃዕሪ ናይ ዜጋታት ተኣኪቡ ዝነበረ ሃብቲ መላሰኣውያት ዘይብሉ ተባሕጊጉ ከም ዝጠፍእ ኮነ መብዛሕትኦም ሰባት ካብ ደገ ዝተሓወለሎም ወይ ድማ ብሕቡእ ናይ ወፃኢ ባጤራ እንዳሽረፍ ኣኪቦሞ ዝነበሩ ገንዘብ እቲ መንግስቲ ብዝፈልጦ ሕጋዊ መርበባት ዝተኻየደ ብዘይምንባሩ ብሕጋዊ መንገዲ ዘጥረናዮ ኢሎም ክምግቱ ኣይከኣሉን በዚ ምኽንያት ብዙሓት ሰባት ዝፀዓረሉ ገንዘብ ኣብ ካዝና መንግስቲ ምስ ኣተወ ክሳብ ሕጂ ህጣሙ ኣጥፊኡ ይርከብ ኣብቲ እዋንቲ ብዙሓት ሰባት ኣብ ኢዶም ፀንሐ ኣረጊት ባጤራ ናቕፋ ንኻልኦት ክህብዎ ዘየድሊ ንብረት ክገዝእዎ ወይ እውን ክጉሕፍዎ እዮም ተገዲዶም ነዚ ስዒቡ ዝወፀ መምርሒ ድማ ወላቲ ዝተቐመጠ ገንዘብ ኣብ መፃፅኡ ሕጋዊ ይኹን ዝኾነ ሰብ ግን ኣብ ወርሒ ልዕሊ 5,000 ናቕፋ ከውፅእ ኣይክእልን እዩ ዝብል ነበረ ኣብዚ ሕጂ እዋን ስርዓት ግደፍ ኣብ ፊናንሳዊ ምሕደራ እቲ ሃገር ንዲክታተራዊ ኣሰራርሑ ብዝምችእ መንገዲ ሙሉእ ብምሉእ ዝቆፃፀሮ ቁጠባዊ ምሕደራ ፈጢሩ ይርከብ ኣብዪ ኣብ ዝሓለፋ 2 ዓመታት ደድሕሪ ኢሳያስ ከውድኽድኽ ዓርኪ ሰባር ነቓዕ ከም ዝበሃል ኣብ ኢትዮጵያ ምንቅስቓስ ባጤራ ብርን ፋይናንሳዊ ምሕደራ እቲ ሃገርን ንምቁፅፃር ሃንደበታዊ ለውጢ ባጤራ ይገብር ኣሎ ላዕለዋይ ሓላፊ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ዶክተር ይናገር ደሴ ምስ ኢቲቪ ዝተባህለ መደበር ቴሌቭዥን ኢትዮጵያ ኣብ ዝገበሮ ቃለ ምሕትት ብዛዕባ እዚ ሓድሽ ባጤራ ኣብ ዝሃቦ ሓበሬታ 4 ናይ ወረቐት ባጤራታት ከም ዝቕይሩ ሓቢሩ ኣሎ እዞም ዝቕየሩ ባጤራታት 10 ብር 50 ብር 100 ብርን ክኾኑ ከለዉ ኣብ ታሪክ ኢትዮጵያ ድማ ንመጀመርያ እዋን ናይ 200 ብር ናይ ወረቐት ባጤራ ክሕተም ምዃኑ ተፈሊጡ ኣሎ እዚ ሓድሽ ባጤራ ብር ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ዝነበረ ባጤራ ብሕብርን ትሕዝቶን ዲዛይንን ዝፍለ ኮይኑ ንፖለቲካዊ መርገፂታት ሰልፊ ብልፅግናን ንህልው ኩነታት ኢትዮጵያን ዝገልፁ ብዙሓት ባእታታት ዘለውዎ ክኸውን እዩ ንኣብነት ኣብ ናይ 200 ኖት ባጤራ ንሰላም ዝውክል ናይ ርግቢት ምስሊ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ሰላም ዘለዎ ኣገዳስነት ንምንፅብራቕ ተባሂሉ ዝተገብረ ክኸውን እንከሎ ኣብ ናይ ሓደ ብር ኖት ድማ ሓቢርካ ናይ ምስራሕ
ويدما حدنت كان صبارق زخل مثلي نايسبات كم زهلو كوينو قريب الله باتير حنت هاجر نباري مللي كتبا وحلاقت كم مخانمت انجن نمنتا ايو نني حدا سلفي بروباغندا بزت عملكعو كدالو تغيرو نطراي كونن علماء نايز حدث واتس باتيرا بغندو كاب فاينانساوي محدرا ناي منغستي نزنقسقس غنزب نمقطصارن ناي كونتروباند نغد دما مكتئين مغبارن بزبل قلباب استاتاتوي اتهاجر ببل شونا نزت اكب غنزب مهجارون قال علماء نايزي ناي باتيرا مقيار وساني مخانو قدما مينستر ابي احمد نزا حدش وسانا عملكتو ابزو صح حبريتا قليصلو اذ باتيرا ناي مقيار مسرح اوش تخلته وي ثلاثه ورحي كتصافف مخانو زحبره حلافي بهراوي بنك دمسي ناجر افت مسرح تساتفنات ناي صت حيلتات بدرجه فدرالن كللن لعل كخون مخانو احبن درون كابل سراويت مكلخال اتهاجرن فدرالاوي بوليسن صتان بزتواصو ابلات زقومه كوماند بوست قيمو متكباره مقيار باتيرا بر كسرح دلو مهلاو تفليطلو اذ استغبرلو مغنيات مزحدش وسانه تتححزو اب حزبيك فطر زقل نعبي اقدمكا ترالي خالو نمصناح كابزبل سقات استغبرك خول يخليو لكع كمتي اب ايرترا دحر مقيار باتيرا نافا استاتاتو محنقطات مثل مقيار باتيرا بر تتححزو مزمصو حدش محنقطات كمزلوون كفلت تخايل لو بمسارات اتزو تحدش حقي زخونه يكون بالكسب عم معلتي لعل خلت تميتي شح ترى غنزب اب بنك كاب زركب غنزبو كوتس كم زي فقدن زخونه يكون تكال دما عم معلتي لعل 300 شح بر كام ناي بنك حساب وصايك غبر كم زي كلن توسين لا بتوسخي زخونه يكون سب اب غزو يكون اب تكالو بترى غنزب لعل 1.5 مليون بر كحز اي فقدلوني باتيرا بر كاب ايتوبيا وصاي اب كاروت هاجرات اون ببزحي كم زركب يفلت اذا غنزب زي يملس اي ملس فدرالاوي منغسي كم زي يكدسو ابي احمد ابتو زو تحدش نز قداي زملكات مغلاصي زحبر اذا مستي ابي خرت تشحن 15 اب ايرترا باطيرا نافان ملوات استغبره مسرح غنزب كا غوربيت هاجر السودان ببزحي ناوشت هاجر نايم اتاو شبدبد زمساسل دراما اب ايتوبياون اب حاصير معالتات كدغم مخانو زنفتي باطيرا بر نايم قيار حندبتاو ساني بزي حقاو أقبابن نزتا أكبا حبتين مكوتتار زخ البخانيو زحبار زلو إذا غنزب ناي مئكاب مسرح مستي درو بزمتا حقر بغتالي زخساس حووحات تفتئرو زلو متفنان نابزخاف أدرجو كدايبو كم زخقل نتصوري مخنياتو إتناي باتيرا ناي مقيار مسرح ممحدار أبي أبي علتا حقر زلوو سلطان ناي مبحات شوحات بغلوع زرئي بمخاني أبي إدتوم بمتففاء زخساسو زيكاتات إتا حقر زلو غنزب كتمل سلو ابزي تخقل الاوان بات ارام قيار بزحات والكمل اختزت قملو اقوارج من قد مخانو ايو زفلت مزي حندبتاو مقيار بات ارام بر تتححيزو بزح رهات زفتسو غنزب ابيد بزحات نقادون نوصحات سباتن كمكخ مخانو زاد ترات رايكونن نعوو تختيلو ابتهاجر كمتس زخقل بولوتيكاون تتاو النوطقن اما تاي حبيركا زرقه كخووني ابي احمد عليقن أسر والكملاخي إسياسة فوركي كاب هي كساب هي تختيلو باب معالتو أبتكبر يوعلو اللمو إتا أبتقانا تركب إيتوبيا لكع كمتا حقرنا إنا مسالت تمتع الله زي خبركم تختاتلتي مستيات بيتنا صباح بخالي مدب كسابنا الرخب سلام. قدم تعوم نيروه تحاي كي مرره تلقي مفللاي ገና ከሳረረ ወልዶ በቁልን ካሎ ቆጽሎ ከሐረረ አምዑት ውሽጠውሽጡ ዝጋ ከቋጸረ ከምዝ ለመኡዋን ቃንዛ ከሕደረ ዓብ ምስኒ እሽቶ ኩሉ ከይቆረረ ቀደም ጥዑም ነይሩ ሓሊም ካዘይ ምኖ ኣደናጋጽ ፍቕሪ ልውሃት ዝሰፈኖ መሶብ ጎረቤትካ ርፍራፍ ዘይሰኣኖ مسدلخ اوازه قعش صرحتمو ما استه نصفكا اب قبل هدمو اندا برحت اسمي رقو زحقنا قدام للسنيرو قرات زلملمه لبقرهن كلو محيلو زيدانه سسعن كفاتن مريت كيكدنه زمن متصوار طباي كيقطنه كم امن خيصنعه وشتو خيچكنه
لملم شخان كلو حبرو كيدبنه قدم طعم نيرو صحاي كيمرره نعاين عايم بال محير كيغرره شعو حيش نيرو عفون كيسكنه بجي حوي زبل رأسو خي كدنه بحيتو زيبلع اخلا حملة سنة حنباشا زنقد حروب تتسعنه اكات عم نيرو جيزي خيت ألمه كمزلو مقوان قدام كحسمه قدمت عم نيرو تحاي كي مرره فتحني حن كلو لبام كعوره يرهو أملخ مستيات بيتنا مستيات بيتنا نحكي عن مثل إرتران من صغراء استفال علي الصحفات تنك أسعاص المثلتات كعدم محتتات الحزاء بذكر عسك برعب النتر على الوضع التغرب مدبيا كوفوتي لساني من يوز عطواني هاي سجد عني عبد أحوت ملاخي وخبنا مسري فتحي